بسم اللہ الرحمن الرحیم یا رب دل مسلم کو وہ زندہ تمنا دے جو قلب کو گرما دے جو روح کو تڑپا دے پھر وادی فارا کے ہر ذرے کو چمچا دے پھر شوق تماشا دے پھر ذوق تقاضا دے اور پھر خود ہی کلندر کہتا ہے دل مسلم کون سا ہے در دل مسلم مقام مصطفیٰ است آبرو ما زنام مصطفیٰ است